اڄ شربت جو دروازو هي آهي نه؟ جي جي بابا. شربت او شربت انڌو هان خبر ئي ڪونه ٿي پئي. او شربت شربت اچان ٿو اچان ٿو. اڙي ڇاهي بصر انڌا. ڳالهه ٻڌ اي مان ٻڌو آهي ته 7 8 مهينا اول جيڪا مان تو وٽ گهوڙي بيهاري ويو هوس اها تو کائي کپائي ڇڏي آهي ڇو؟ ها مان ته توکي ايماندار سمجهي گهوڙي ڏئي ويو هوس نه ته بيهار مان جڏهن ڳوٺ کان واپس ايندس توکان گهوڙي واپس وٺندس ڪاڏي چئي گهوڙي؟ اڙي ساهه ته کڻ بڙبڙ ڪندو ٿو وتي اسان ڪو ايترا سڃا آهيون جا جو اسان جي مٿان زوري تو دانهون ڪرين ته هيئن ڪئي فلاڻ ڪئي. مون کي خبر آ انڌڙو سمجهي مون سان فراڊ نه ڪر مان تڏهن پهرين نياڻي به وٺي آيو آهيان. ها با ڀلي وٺي اچ پر ڳالهه اها آهي ته يار تو واري گهوڙي مري وئي. Oh no. ها. مري وئي؟ ڇوڪري ڪڏهن مري وئي؟ نه اطلاع نه ڇا ڪٿي پوريو اٿئيس؟ بابا ٽيون چوٿون ڏينهن مري وئي آ. ٽيون چوٿون ڏينهن؟ تو ڏي نياپا ڪري ڪري مان ٿڪجي پيس تون سائين معتبر جڏهن اچي. نه ڀلا ڪو ان جي ڪا نشاني ڪجهه هجي ته سهي. ها ها نشاني آهي کوڙ مون کي خبر ئي تون انڌو ڦڏائي آهين زوري مون تي چڙهي ويندي. اڙي او محبوب ابا اچ ڏيکاريس پنهنجي نشاني. اچي بابا اچي بابا هي ڏس ڏس. هي ڏس هي اکيون هي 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 ڏس ناسون هي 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 ڏند. ڇوڪري تون ٻڌاء ڇا ٿو لڳي توکي؟ ها واقعي بابا ائين ٿو لڳي گهوڙي جي آ. گهوڙي جي اڙي پر ٿيس ڇا؟ هي هي ڇا اٿس هي گلڙا گلڙا؟ اڙي بابا اها ئي ته بيماري هيس. ها؟ Keep watching Sindhuwood.